تماشاvan hêja Serokê Komara Sûrî Ehmed El-Şerê û Serokê Hêzên Sûriya Demokratîk QSD Birêz Mazlûm Ebdî bi hev re îro dehê Adarê 2025 gihaştin peymanekî bi hev re vê peymanahanê mor kirin. Ev peymanahan di nava Ereba de bi xweşbînî, bi geşbînî, bi kêf û şahî hat pêşwazîkirin lê di nava Kurda de Kurdên Rojava piranî aliyê PKK netêde lê aliyê din ûlo bi dilsarî, bi vecineqandin û biçek bi xemgînî pêşwazî kirin. Ez wek hoşeng ez li gel aştiyê me, ez li gel diyalogê me, ez li gel çareseriyên demokratîk im. Ez ji vê peymanahanê razî min na wekî kes. Ev mafê Kurda na. Mafê Kurda wekî gel ne ev e. Yani ez berî ku ji wir xalê wê bijimêrim çiyê naveroka vê peymanahanê li gorî teksta wê erebî zê hewl bidim wergerînim zimanê Kurdî lê ez piştgiriya wê dikirim ez piştgiriya vê peymanahanê dikim wekî gavekî ji bo çareseriyê wekî gavekî ji bo yanî mere rewşekî aram rewşekî aştî di hundirê Sûriyeyê de jê re damezrîne gavekî baş. Gavekî baş. Ez lê mafê minî rexne heye, mafê minî ku ez her du aliya rexne bikim, aliyê Ehmed El-Şerê, aliyê Mazlûm Ebdî, aliyê QSD û aliyê Desthilatdariya Sûrî ev mafê min e ez vî mafê hanê diparêzim ku niha jî û sibe jî ez van her du aliyehanê rexne bikim ku niha îdî dibin aliyek ne manda alî. Eger ev peyman biçe serî her du alî dibin aliyek, dibin Desthilatdariya Sûrî. Yani QSD û Ehmed El-Şerê digêjin hevdû di hundirê vê desthilatdariyê de dibin yek alî. Çi li Sûrî çêdibe dibe berpirsyariya QSD jî. Niha komkujiyên li Latqiye, li Tartûs parezgehên ku Elewî lêne berî vê peymanahanê pêk bê ev komkujî çêbû. Berpirsyariyên QSD têde tune. Lê ji niha û pêv de eger komkujî çêbibin demekî çi tê berpirsyariyê tê li ser milê Ehmed El-Şerê her wiha tê ser milê Mazlûm Ebdî. Yani ez me pîroz kir yani tiştekî baş e pîroz bi ji Sûrî re pîroz bi ji her du aliya re bere biçekî xelk kêf xweş bin. Ez naxwazim kêfa wan xerab bikim. Du rojên pêş de em ê dîsa vegerin rexneyên xwe bihûrbînî bi zelalî xal bi xal gotin bi gotin em ê binirxînin şirove bikin û rexne jî bikin. Niha wilo bi şêweyekî ji bo ku hûn agadar bin çi naveroka vê peymanahanê çi tê de li gorî aliyên ofîsa Serokkomariya Sûrî eşkere kiriye dibêje civînekî di navbera Serokkomar Ehmed El-Şerê û birêz Mazlûm Ebdî di roja duşembeyê de dehê meha Adarê 2025 pêk hat û di vê civînê de li ser vê peymanê îmzekirin. Xalên vê peymanê ev in: yek, parastina mafê hemû Sûriyan ku beşdarî pêvajoya siyasî bibin û hemû saziyên dewletê de beşdar bin, ne li gorî yanî nijada xwe yan jî neteweya xwe lê
لگوری کارینا خو لگوری تکنوکرات یعنی چی جانواری ده یعنی پروفیسیونل بن لگوری وی لگوری کارین و زانینا خو دکارن ریل پیشی همو کسی بگریه همو سوری کرد و عرب یعنی نکو تو کرد خو بده عالی تو پروفیسور بجی خو بده عالی و تا عرب بده شوان بده گاوان بده کرم بکه نه یعنی تو جداهی دواره بجدار بوینا پیواشویا سیاسی و آواکرنا سازیان دولتی ده ریل پیشیا تکسی تنبه ویتول سر تکسی تنبه اویک دو جواکا کرد جواکه کی اصیل و بشکه جواکا سوری و دولتا سوری و دولتا سوری مافی وی جواکه دو پاریز مافی همولاتی و مافی وی جواکه هانه ده دستورا سوری ده سر آستا دستوری دو پاریز اريد آلية نزلاله يعني اف خاله هاني نزلاله از نخوازم پرتكم شروبيات بقي اف ولو بمجي بمورا نزلاله يعني نتني نزلاله قلي كرد السوري كرد وكي قلن نجواكا كرد يعني وقتي تبيجي جواكا كرد جداي كتبيجي قلي كرد لما تبيجي قلي كرد ما في گلی کرد ای چارانوسی لگوری زانگونا ناب نتوی لگوری پیمانا ما في مروفانا توین یک بوی ما في چارانوسی فدراسیون اوتونوم گلک بابت اندوی واری هی دما تو کرد وکی گل بدن ناس کرن لی تو کرد وکی جواک بدن ناس کرن دیمکی تو ماف تو ناسنامه کردا ناسنامه گلی کرد تجي تنازل دك دما توش ناسنامه جي حبون جي جرسيا قل عاد يعني قل تيد تنه از دبيشم قل او دبيجي جواكا كرد لي ده تشتكي ولو هبه ديمكي تج ما في كرداجي تعويز دك تنازل دك و افخال جي ولو بشكي بمشو بمورانا خلاص سيا آگربست لسر سرانسری سوریه دبی وره راوستاندن در ناو ده شر و پفچونین بنداوا تشرینه دبی شر وره راوستاندن جا آلیه هیزن ده سلاداریه و آلیه قصده دبی شر نمینه همون سازی مدنی و عسکری لباکر و حالات سوری دوی تبلی دولتا سوری ببن به درین سینور فروکخانه قامشلو دورین پترولی و دورین گازی همو رادستی حکومتا شامی ببن اف خال چارایی خالا پینجا همو کسین پنابرین سوری دبی وگرن باجاری خو و گندواری خو و دبی دولت وی مسئله هانی بپاریزه نای بناف کرن کو مثلا کرد عرب خلکین عفرینی دبی همو پنابرین سوری دبی وگرن مالی خو گندی خو و مسوگری و گارانتوری وی وگرا هانی وگرا پنابرا دولت سوریه اوجی چو پنج خالا ششا دولتا سوری دوی پیشتگیری جبو دولتا سوری هبه شعالیه قصدی هلبت همو هیزا شعالیه قصدی پیشتگیری دولتا سوری دواره تیکوشینا لهمبری رژیما اسد و برماین رژیما اسد و همو مترسين كو يعني خطرية ومترسي لسر أولكاريا سوري چيدك ولسر يكباريا عرض سوري چيدك
پشتگیری دولتا سوری دوی واره هانه ده اف خارجی گریدای کی گریدای قصد کو قصد پشتگر به جه دولتا سوری دوان واره هانه ده خالا هفتا همو کسین لدجدرگتنا او بانگن پرچبونه کد خوازن سوری پرچه بکن و او شیوه خطابا نجات پرست و نتوى پرست و کین پرست لدجی همو آلیان دبی دولت جی و دبی قصده جی لدج درکبه يعني خطابا كين پرست آل و نجات پرست آل همبري عربا و خطابا كين پرست و نجات پرست آل دجي كردا هر دو آلي دولة سوري و قصده لدج دركبن كيش آلية وان يعنيش آلية قصده إيريشي عربا بكن زماني خوال همبري عربا دريش بكن دبي مظلوم عبدي بي بقروي ويتيخ لي برسينه و چاره سريك جير ببينه هر وها لسر آلية سوري جي آلية دولة سوري جي خالا كي دنجي خالا حشتا كوميتين كجبوه بيمانا هاني بجهبه گرک کاری خو بجه بینن داوی لی بینن بری کو اف سالهانه 1025 به داوی به اف پیمانا و کدنا برا هر دو آلیا پیک هاتیه دبی خالن و تشتن سر هاتن الهف کرن بری 1025 بجه به یعنی ام در باسی 1026 ببن تشتک ناوی و قصده نمینه تشتک ناوی و خواسریا دموکراتیک نمینه همو تبلی دولتا سوری ببن تبلی ارتشا سوری ببن تبلی دولتا سوری ببن مظلوم عبدی سروک هیزن سوریا دموکراتیک امزاوی و احمد الشرع سروک کومارا عرب آسوری ابو ناوروکا پیمانی وک مگوتی و اف پیمانا هانه اف الهفهاتنا هانه اشتكي باش اشتكي اريني قابك مرد كار لسر آوابك باش بو يعني بسري خوشون قصده بسري خوشو يعني نها انا كسا تحمل برپرسياريا في پیمانا هانه ناك تنازل تيده تعويز تيده هما هنديك كماي تسليم بوينها هنديك كماي مرة بيجو چونو خو لغوري خالي عشكره بوي و امزايا وان لبنية هنديك كماي كمرة ناوي بك تسليم بوين لا تسليم بوين هنديك كماي كو تسليم بوين اف آليكي لغوري ما اگر اشينا رازيم يعني لي اف پیمانا هاني قصدي اپوچين باكور ولو اگر كتبوان كا مظلوم عبدي بچبك كاوي پكك لسوري چوابك پیمانا مظلوم عبدي لگل شامي بحزار قاتي بپیمانا جا آبو لگل ميته چتر چما چتر جبركو نها مظلوم عبدي كيم زيده قصده تولي ارتشا سوري بك جه شروانه خوره جه برپرسه خوره جهد بینه وكي ورتبه وصباي وسرباز ويعني ولشكر ودبكو بالراستي جنرال مظلوم عبدي جنرال دا ارتشا سوري ده افيك مظلوم عبدي حوالي خوا پاراست نا كبن زندانا نا كبن حبسا پاراستی و به پیشوازی و به گشبینی نها عرب جبر کو جبو برجوندی عربا بیتر تیده جبر برجوندی کردار لو ما کیف خوشن عرب چواجی تفکرن دی بجمه چعبی کردار ترصاد ما كوم كجي نهاولو يشخر شروفه بكن ما كوم كجي للاتقية والطرطوس تشيكر لديجي علويها
كور ترسيان شو عجلة بلس تسليم بود نهاية ولو شروع بابتن يعني اف پیمان جا آپو چترش برکو چارنوسا جمیل بایو کو مراق کرائیلان و اندامن پگه که ندیاره اردوغان و برپرس ابراهیم کالن و هاکان فیدان تو سوز تشتک ندانو کرده اویا سروک کمارا سوری هاتیه به امضا و رسمی و پیشیا خلکی و بناوی کمارا سوری اف مورا خواه دایی و کردامه ناز بکن و ریفورماچه بکن و دم يعني دمکی چوا دایی دیار کرن که حیات 10,025 خلاص بفه دبي اف فيمان حمو بجيبه ريفورمين دولته تبلي بنا قصده بالداوي به لغوري نري نامه اف فيمانا مظلوم عبدي جاء آپو بحزار قاطي چهتر اگر يعني چوا مقايسه دنابرا بيسو بيستر اجينا رازيمه لدما که از لتشتي آپو ميته دنرم از بجم والله قهرماني ما سرلشكري ما جنرالي ما مظلوم عبدي والله تشتكي باشكر اما بكيم زيدتش آپو چهتر يعني افتشت هي ودما كمرو لذي مثلا هاني بنر يعني دمي بيش دمي هنا بيتر برفرح لسر مثلا هاني باخذن وتشني دنجي اشكره ببن وخص بكرتي وبلزجيني ازوان نواروكا بي بيماني بور بار بكم شواره اشكرك